اسكت ويلك دعوشي، جيشك طلع فاشوشي، يمي لا تظل بتعيش، امشي واشطح يا كديش. وصلوا خبر لليابان، دعوشي صاروا طليان، وصلوا خبر للعوجة، عيدنا بالفلوجة. اسكت ويلك دعوشي، جيشك طلع فاشوشي، يمي لا تظل بتعيش، امشي واشطح يا كديش. اسكت ويلك دعوشي، جيشك طلع فاشوشي، يمي لا تظل ما تعيش، امشي واشطح يا كديش. واخا اعرفك يا قرد، وجاي تندق بالحشد. وصل خبر لآل سعود، قلوا لردون اردود. وصلوا خبر للقفاز، قلوا لحشد الله الفاز. وصلوا خبر للقفاز، قلوا لحشد الله الفاز. يا داعش تريد تموت، اتعنى للبصرة وفوت. يا داعش تريد تموت، اتعنى للبصرة وفوت. يا داعش تفر منين، ولا واسويك طحين. وصلوا خبر لليابان، دعوشي صاروا طليان، وصلوا خبر للعوجة، عيدنا بالفلوجة. اسكت ويلك دعوشي، جيشك طلع فاشوشي، يمي لا تظل بتعيش، امشي واشطح يا كديش. اسكت ويلك دعوشي، جيشك طلع فاشوشي، يمي لا تظل ما تعيش، امشي واشطح يا كديش. يفتر عليكم بالليل، ما نام ابو عزرائيل. والطبر يفتر وسيف، ما نام ابو عزرائيل. وصلوا خبر للشيشان، دعوش صاروا خرفان. دعوش موز الممرة، وقطر اخته وانقرة. دعوشي موز الممارة، وقطر واخته وانقرة. دعوش موز المامرة، وقطر وقته وانقرة. وصلوا خبر للموصل، ما عندنا هدنة وفاصل. دعوشي شو ما له خبر، اجبنا لابد بالحجر. شو صرتوا مثل الحمير، وين اللي يصيح التكبير؟ شو صرتوا مثل الحمير، وين اللي يصيح التكبير؟ الله اكبر. زين نعارفكم رخاص، عرايا مثل ابن العاص. رايا مثل ابن العاص. والى اللقاء، نلتقيكم في الحلقة القادمة.